با مقصد بهتر شدن تشخیص طبابت و سالمگردانی اهالی در ساختار شبکه‌های کمک اولیه طبی ناحیه کشانیان دستاوردهای نظررس روی کار آمد و ساکنان با شرایط فراهم گردیدن می توانند از پیشرفت طب معاصر وسیع استفاده نمایند. مرکز سلامتی که نوبنیاد است از 2 آشیانه عبارت بوده و در فعالیت کارمندان 24 اتاق کاری با میز و کرسی دستگاه‌های طبی مجهز می باشند. در شعبه قبول مؤسسه طبابتی گوشه گیاهدرمانی تأسیس یافته و برای مراجعت کنندگان بیماران از گل و گیاه‌های شفابخش وطنی افشاره‌ها آماده کرده می شود. در آشیانه یکم بینا حجره‌های طب عائلوی سالمی رپروداکتیوی مادر و کودک، حجره امگذرانی به قیدگیری مراجعت کنندگان و حجره قبول برای طبیبان تأسیس یافته است که کارمندان طب وظیفه دارند خدمت رسانی را به مادر و کودک پرزور سازند. با ساختن این مرکز سلامتی ناحیوی شرایط خدمت رسانی باز هم بهتر و خوبتر می‌گردد که این برای کارمندان طب فعالیت کاری را باز هم آسان‌تر می‌گرداند. سطح و صفت خدمت رسانی بعد ساختن این مؤسسه نوبنیاد باز هم بهتر و خوبتر می‌گردد. مرکز سلامتی که اصلا برای حفظ سلامتی مادر و کودک راه اندازی گردیده است، متخصصان طب عائلوی که وظیفه آنها کارهای عامه‌فهمانی، گشت خانگی و به راه ماندن سمینارهای آموزشی در بین جامعه زنهای قابل تولد حامله می باشد، وظیفه دار گردیدند که برای پیشگیری از پنشوی بیماری‌های گوناگون سیرتی و خوفناک نیز فعالیت را پرزور سازند. مرکز سلامتی که اصلا برای حفظ سلامتی مادر و کودک راه اندازی گردیده است، متخصصان طب عائلوی کارهای عامه‌فهمانی، گشت خانگی و به راه ماندن سمینارهای آموزشی را در بین جامعه زنهای قابل تولد و حامله به راه ماندند و وظیفه دار گردیدند که برای پیشگیری از پنشوی بیماری‌های گوناگون سیرتی و خوفناک فعالیت را پرزور سازند. مؤسسه طبابتی نوبنیاد است و با تشبث حکومت جمهوری و لایحه انکشاف بروقتی کودکان برای گسترش سرمایه انسانی در تاجیکستان و با دستگیری مالیوی بانک عمومی جهانی مورد استفاده قرار داده شده است. در آشیانه دوم بنا حجره آبنوشانی برای کودکان که با درونروی و دیگر بیماری ها مراجعت میکنند کادهای زمانوی مجهز گشته و کارمندان طب کمک اولیه طبی را تا دسترس نمودن به بیمارخانه در اینجا انجام میدهند. برای گذراندن عملیات های خرد به خصوص ختنه کودکان نوزاد حجره علاهیده به فعالیت آغاز نمود و مادران می توانند در اینجا ختنه فرزندانشان را انجام دهند. پرینسیپ خدمت رسانی طبی در عین زمان این طب عائلوی می باشد که موافق همین پرینسیپ طب عائلوی این از طرف طبیبان طب عائلوی و اهالی هم در سمت کودکان هم در سمت حامله و دیگر سمت ها همه طرفه خدمت رسانی طبی رسانده می شود. در ناحیه کشانیان 24 مرکز سلامتی دهاتی طبی عائلوی و 47 بنگاه طبی دهاتی فعالیت می نماید که سال سال بهر بلند برداشتن معرفت طبی و سانیتری اهالی، پیشگیری از بیماری های سیرتی، فوت مادر و کودک کارهای نظررس انجام داده می شود و آن بنگاه های طبی که تعمیر طلبند پوره برقرارسازی شده با تجهیزات تامین می گردند. مرکز سلامتی بختریان واقع در جماعت شهرک بختریان از 20 اتاق کاری عبارت بوده با تشبث مقامات محلی و شریکان رشد پوره برقرار سازی شده است. برای مراجعت زنان و خواهران حجره تنظیم عائله فعالیت می نماید که با شرایط خوب طبی تامین گردیده است. در درمانگاه برای تشخیص و معاینه نمودن بیماری های قلب، امراض درونه، عصب، تجهیزات ثبت برق دل و دیگر لوازمات طبی مجهز گشته با دسترس نمودن تجهیزات اهالی دهات می توانند از خدمت کارمندان طب شبانه روز بهره ور گردند و کمک اولیه طبی در یک مورد آسان گردیده است. در تابعیت مرکز سلامتی 5 مرکز 9 بنگاه طبی فعالیت می نماید و 81 نفر کارمندان طب موظف گردیدند که برای پیشگیری از پنشوی بیماری های سیرتی و غیر سیرتی کارهای عامه‌فهمانی و گشت خانگی را پرزور سازند.
дигар маркази саломатӣ воқеъ дар ҷамоати деҳоти Заргари ноҳияи Кушониён ки аз солҳои шӯравӣ то ин муддат фаъолият менамояд, пурра таъмирталаб буда ва тавре мутахассисони соҳа иттилоъ медиҳанд, рӯзҳои наздик тамоми муассиса барқарорсозӣ мешавад бо таҷҳизоти акси рақамӣ ки наву замонавӣ аст ва дар маркази саломатӣ муҷаҳҳаз мебошад, муайян карда мешавад бемориҳои гуногун ва осебҳои ҷисмонӣ. бомгоҳи тиббии деҳаи Рахшонзамин ки навбунёд аст, ба аҳолии 3146 нафар хизмати тиббӣ мерасонад. ин бомгоҳ бо ташаббуси соҳибкори ватандоз сокини ҳамин маҳалла бунёд гардида ва дар 6 отоқи корӣ барои кормандони тиб, лавозимоти зарурӣ ва бахусус барои муоинаи занҳо мизи хизматрасонӣ муҷаҳҳаз шудааст. маркази саломатии Сарвати Истиқлол ки пурра таъмиру тармим шудааст, ба аҳолии 34957 нафар хизматрасонӣ менамояд. 8 нафар табибон ва дар умум 20 нафар кормандони тиб ба аҳолӣ хизмат мерасонад ва тавре гуфта шуд 8698 нафар занҳои қобили таваллуд ба қайд гирифта шуда ва кӯдакони то синни 18 сола 14349 нафарро ташкил мекунад. дастоварду пешравиҳо дар шаҳраку деҳоти ноҳияи Кушониён солҳои охир ба маротиб зиёд гардида ва он муассисаҳое ки айни замон таъмирталабанд ва мутахассисони соҳа дар шароити ногувори тиббӣ хизматрасонӣ менамоянд, бояд бо ташаббуси масъулини дахлдор ба пуррагӣ ҳалли худро пайдо созанд.